توکي پنهنجي ٻچن جو فڪر آهي نه؟ پنهنجي ٻچن جو روئڻ توکان ڏٺو ڪونه پڄندو. ٻين جي ٻچڙن جي روئڻ تي تنهنجي دل ۾ ڪنهن قسم جو احساس پيدا ڪونه ٿو ٿئي، معنيٰ تون حضور جو پڪو شيدائي ڪونهين. تنهنجي پاڙي ۾ رهندڙ دوست جي تڪليف تي توکي تنهنجو لونء به ڪونه ٿي ڪانڊاري، تون حضور جو شيدائي ڪونهين. ڀلي ماڻهو توکي عاشق چون. ڀلي توکي پاڻ کي وڏو معتبر ڪهڙن لقبن سان ياد ڪرين، ناهين تون. عاشق شيدائي منهنجي آقا جو اهو آهي جيڪو حضور جي امتن سان، حضور جي غلامن سان پيار ۽ محبت ڪري، انهن جي خوشيء کي پنهنجي خوشي سمجهي. ڪڏهن به ائين اسان جو حال اهو هوندو آهي ٻئي کي خوش ڏسنداسون ته اسان کان ڏٺو ڪونه پڄندو، اهو ڇو خوش ٿيو آهي؟ حضور جو شيدائي ڪونهي، اهو ماڻهو ناهي حضور جو شيدائي، اهو ڇو خوش ٿيو؟ بلڪ ٻئي کي تڪليف ۾ ڏسنداسون چونداسون يار سو چڱو ٿيو، ڪيتو ٿو لوڙي، بيوقوف، احمق، نادان، اهي حضور جي تعليم اها ڪونه هئي. اهو حضور جو شيدائي ناهي. حضور ڀلي وڏيون تقريرون ڪري، ڀلي ڪنهن اسٽيج تي بيهي اعلان ڪري يا پنهنجي لاء ڪجهه به دعوائون ڪري، ڪڏهن به نٿو ٿي سگهي. ڪسوٽي موجود آهي دوستو.